كانادا تاشقى ئىشلار مىنىستىرى پارلامېنتقا بەرگەن باياناتىدا ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەل قىلىش تەشەببۇسىنى قوللايدىغانلىقىنى ۋە ئۇيغۇرلارنى كاناداغا ئېلىپ كېلىش ئۈچۈن ئۆزلىرىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىدىغانلىقىنى بايان قىلدى. ئىگىلىنىشىچە، تاشقى ئىشلار مىنىستىرى مېلانى جوي پارلامېنتتا خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى ھەققىدە قىلغان سۆزىدە ئۇيغۇر مەسىلىسى ئۈستىدە توختالغان. ئۇيغۇر مەسىلىسىنىڭمۇ ئىستراتېگىيەدە ئىنتايىن مۇھىملىقىنى تەكىتلىگەن مىنىستىر مۇنداق دېگەن: پارلامېنت ئەزاسى سامرى زۇبرىنىڭ بۇ مەسىلە ئۈستىدە تىرىشىۋاتقانلىقىنى بىلىمەن. ھۆكۈمەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ قارايدىغان ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەل قىلىش تەكلىپىڭىزنى قوللايمىز. ئۇيغۇرلارنى كاناداغا ئېلىپ كېلىش ئۈچۈن ئۆز مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلىمىز. مېلانى جولى يەنە ئۇيغۇر مەسىلىسىنىڭ پارتىيەسىز مەسىلە ئىكەنلىكىنى تەكىتلەپ مۇنداق دېدى: كۆپچىلىكنىڭ بۇنى قوللىغانلىقىدىن خۇشالمەن، دېگەن. چەت ئەلدىكى ئۇيغۇرلار 5-ماي كۈنى ئامېرىكىنىڭ ۋاشىنگتون، نيۇ يورك، بوستون، كانادانىڭ مونترېئال، تورونتو قاتارلىق شەھەرلەردىكى تايلاند ئەلچىخانىسى ھەم كونسۇلخانىلىرىنىڭ ئالدىدا، شۇنداقلا بەزى چەت ئەل دۆلەتلىرىدە نامايىش قىلىپ، 10 يىلدىن بېرى تايلاند مۇساپىرلار لاگېرىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئۇيغۇرلارنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلدى. نامايىشتا لاگېردىكى ئۇيغۇرلار قويۇپ بېرىلسۇن، ئەمدى يەنە ئۆلۈشكە بولمايدۇ، تايلاند خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى قوللاشنى توختاتسۇن، تايلاند ئۇيغۇرلارنى تۇتۇپ تۇرۇشقا خاتىمە بەرسۇن، 9 يىل يېتىپ ئاشىدۇ، دېگەن شوئارلار توۋلاندى. نامايىشچىلار يەنە ئامېرىكىنىڭ تايلاند لاگېرىدا ئۆلگەن ئۇيغۇرلار ئۈچۈن تايلاندنى جاۋابكارلىققا تارتىشنى تەلەپ قىلدى. خىتاي شەرقىي تۈركىستاندا يىللاردىن بېرى ئىزچىل داۋام قىلىپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش ۋە ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇش، تېررور سىياسىتىنى ئىجرا قىلىشنى كۈچەيتىش رەزىل مەقسىتىدە، 1-ماي ئاقسۇ ۋىلايىتى توقسۇ ناھىيەسىدە ئاتالمىش تاڭ ئەنشى تۇتۇقبەگ مەدەنىيەت باغچىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىنى ئۆتكۈزگەن. خىتاي دائىرىلىرى يېقىندا خىتاي چېگراسىدىن ئايرىلىش ئالدىدا شەخسلەرنىڭ خىتاي پۇقراسى ياكى چەت ئەللىك بولۇشىدىن قەتئىينەزەر، بىردەك خىتاينىڭ دۆلەت خەۋپسىزلىكىگە دەخلى يەتكۈزمەيدىغان كىشىلەردىن بولۇشى كېرەكلىكى توغرۇلۇق بەلگىلىمە چىقارغان. قوغدىغۇچىلار ناملىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتى تەييارلىغان بۇ ھەقتىكى دوكلاتتا شى جىنپىڭ تەختىگە چىققاندىن بۇيان، بۇ خىلدىكى چېگرادىن چىقىش چەكلىمىسى بارغانسېرى كۈچىيىپ ماڭغان دېيىلگەن. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، ئالىي خەلق سوت مەھكىمىسىنىڭ سانلىق مەلۇمات ئامبىرىدىكى چېگرىدىن چىقىش چەكلەنگەنلەر سانى 2016-يىلدىكى 5000دىن 2020-يىلى 39 مىڭغا يەتكەن. سرى لانكا چوڭ بىر تۈركۈم ئالدامچىلىق تورىنى بىتچىت قىلغان بولۇپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مىليونلىغان كىشىلەرنى ئالدىغان بۇ شايكىنىڭ ئەزالىرىنىڭ ھەممىسى خىتاي پۇقراسى ئىكەن. ئىقتىساد ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، سرى لانكا دائىرىلىرى ئىنتېرپول ئاگاھلاندۇرۇشىغا ئاساسەن، ئالدىنقى ئايدا توردا ئالدامچىلىق جىنايىتىگە چېتىشلىق 30دىن ئارتۇق خىتاي گۇماندارىنى قولغا ئالغان. مەلۇم بولۇشىچە، جاۋابكارلار ساياھەت ۋىزىسى بىلەن سرى لانكىغا كەلگەن. خىتاينىڭ ۋۇخەندە يۈز بەرگەن تۇنجى كوۋىد ۋىرۇسىنى ئاشكارىلىغان ۋە 3 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان مۇخبىر قويۇپ بېرىلگەن. فاڭ يىن ۋە باشقا بىر كىشى 2020-يىلنىڭ بېشىدا تارقىلىشچان كېسەلنىڭ تەپسىلاتلىرىنى توردا ۋە ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلىپ، خىتاي دائىرىلىرىنى يۇقۇمنى كونترول قىلالمىغانلىقى ئۈچۈن تەنقىد قىلغان. خەۋەرلەرگە قارىغاندا، فاڭ فامىلىلىك خىتايدا سىياسىي ئۆكتىچىلەرگە كەڭ كۆلەمدە ئىشلىتىلىدىغان قالپاق بولغان تالاش-تارتىش ۋە ئاۋارىچىلىق تۇغدۇرۇش جىنايىتى بىلەن ئەيىبلىنىپ، 3 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان.